السلام علیکم، ویلکم کرتا ہوں سرائیکی لرننگ کی نئے ایپیسوڈ میں۔ اس میں ہم دوبارہ دو پیراگراف لے کے آئے ہیں آپ لوگوں کے لیے، اور ان کو ہم سرائیکی میں ٹرانسلیٹ کر کے آپ کو بتائیں گے۔ چلیں ویڈیو شروع کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے۔ شروع اللہ دے ناں توں جیڑھا وݙا مہربان تے رحم کرݨ والا ہے۔ The amount of water that falls، پاݨی دی مقدار جیڑھی گردی ہے، as rain or snow، بارش یا برف باری دی صورت وچ، on earth، زمین دے اتے، varies from place to place، جگہ توں جگہ اے وکھری وکھری ہوندی ہے۔ The heaviest rainfall، سارے کولوں زیادہ جیڑھی رین فال تھئی، بارش تھئی ہئی، ever recorded was at Cherrapunji، India دے وچ تھئی ہئی، چیراپونجی وچ تھئی ہئی، جیڑھی سب توں زیادہ بارش تھئی ہئی اور یہ ریکارڈ کیتی ڳئی ہئی، were، او ہئی، 26,700 ملی میٹر، 26,700 ملی میٹر ہئی، fell in one year، ہک سال دے وچ، 1860 to 1861، 1860 کنوں رکھ تے 1861 تک۔ ایہ ڈیوریشن ہے جنہیں وچ انہیں ڳݨیا ہئی کہ 26,700 ملی میٹر بارش تھئی ہئی۔ The highest rainfall in a single day was on Reunion Island in Indian Ocean۔ Indian سمندری جیڑھا انڈیا دے نال نال جیڑھا سمندر لڳدے، انہاں وچ ہک آئی لینڈ ہے، جزیرہ ہے، ری یونین ہوندا ناں ہے۔ ہنہیں وچ سارے کولوں زیادہ ہائیسٹ رین فال تھئی۔ When، جب، مطلب ہے کہ انہیں ݙیہاڑاں 1870 ملی میٹر، 1870 ملی میٹر، fell on 5 and 6 March، 5 تے 6 مارچ کوں جیڑھی بارش تھئی ہئی، in 1952، 1952 دے وچ 1870 ملی میٹر بارش تھئی ہئی۔ At the other end، ہنے برعکس، ہنے الٹ، of the scale، ہی پیمانے دے الٹ، Atacama in northern Chile has had only 0.5 millimeter of rain in 43 years۔ اللہ اکبر۔ اتنی قحط سالی آئی کہ 43 سال دے اندر صرف 0.5 ملی میٹر بارش تھئی۔ کنے وچ؟ Atacama in northern Chile۔ The average over the whole world is about 700 to 800 millimeter a year۔ تے جیڑھی ایوریج بارش ہے، او 700 توں 800 ملی میٹر ہک سال دے وچ ہے۔ تے او آہدے جتھاں 0.5 ملی میٹر تھئی ہئی 43 سال دے وچ، او موسٹ ڈرائیسٹ پلیس ہے ہی زمین دے اتے۔ ہی زمین دے اتے سارے کولوں زیادہ خشک خطہ او ہے جتھاں 0.5 ملی میٹر تھئی 43 سال دے اندر۔ Pakistan is not very fortunate۔ Pakistan کوئی خوش قسمت نہیں ہے۔ In its rainfall، بارش تھیوݨ کیتے پاکستان کوئی خوش قسمت نی، ٻہوں خوش قسمت کینی، not very fortunate، ٻہوں خوش قسمت کینی۔ The average for the whole country is less than 250 millimeter a year۔ ہک ایوریج جیڑھی اوسطاً جیڑھی پاکستان کنٹری دی، پورے ملک دی جیڑھی رین فال ہے، او سالانہ 250 ہے۔ جے اونویں جیڑھا نا، جیڑھا سٹینڈرڈ ہے، او 700 توں 800 ہووݨی چاہیدی ہے، لیکن پاکستان دی 250 ہے، which is not really enough for good agriculture، جیڑھی اچھی زراعت کیتے چنڳی کینی، کافی کینی، انف ہوندے کافی۔ But in many parts of the country، لیکن کجھ حصے جیڑھے ہن نا، جیڑھے ملک دے کجھ حصے ہن، there is a good supply، چنڳی سپلائی ہوندی ہے، چنڳا سورس ہے انہاں دا، چنڳی ترسیل ہے، چنڳا پچایا ویندے، آف واٹر، پاݨی کوں، فرام ریورز، دریاویں کنوں، فار اریگیشن، آبپاشی کیتے، پاݨی لاوݨ کیتے، پاݨی پہنچاوݨ کیتے دریاویں دا استعمال کیتا ویندے اور دریاویں دے ذریعے ہی اریگیشن کیتی ویندی ہے، پاݨی فصلیں کوں لاتا ویندے۔ Most of this comes from melting snows. انہیں کوں جو سب توں زیادہ جیڑھا ہے نا سورس ہے، او ہے برف باری دا پگھلݨا، میلٹنگ، پگھلݨا، سنوز، برف باری، ان دا ناردرن ماؤنٹینز، شمالی علاقہ جات ہے جیڑھے پہاڑیاں ہن، اتھوں برف پگھلدی ہے، where precipitation is much higher، جنہاں دی پریسیپیٹیشن مطلب ہے کہ جیڑھے او چیزاں پگھلدے جیڑھا ہے نا بہت جلدی پگھلدیاں پن۔ چینجز ان ورلڈ کلائمیٹ، جیڑھے دنیا دے جیڑھا آب و ہوا ہے، جیڑھا دنیا دی اے ہک ٹمپریچر ہے، او جیڑھا ہے نا تبدیل تھیندا پئے۔ However, cause more snow، تاہم وجہ بݨدی ہے more snow and ice to melt in summer. World climate یا دنیا دا آب و ہوا ہے، او ٹمپریچر ہے جیڑھا، او چینج جو تھیندا پئے، ہنی وجہ کنوں برف تے سنو ہوندی ہے سافٹ برف، آئس ہوندی ہے ہارڈ برف، ٹھیک ہے نا؟ اے جیڑھا ہے نا بہت جلدی پگھلدے پن گرمیاں دے وچ۔ Then are replaced in next winter، پھر آر ریپلیسڈ، بدل ویندن، ان نیکسٹ ونٹر، آہدن نویں جیڑھے سردی آوݨ والے ہوندن انہیں وچ، اے جیڑھا ہے نا نیکسٹ ونٹر وچ آوݨ والے سردیاں وچ اے ریپلیس تھی ویندے۔ Because of this, ہنی وجہ کنوں، at some time in the distant future، ہنی وجہ کنوں آہدے ساکوں خطرہ ہے کہ آوݨ والے ݙینہہ وچ، آوݨ والے فیوچر which, the flow of water، پاݨی دا جیڑھا بہاؤ ہے، ان دا ریورز، دریاویں دے وچ، آف پاکستان، پاکستان دے، مے بی مچ ریڈیوس، تھی سڳدے کہ آوݨ والے وقت وچ، کیونکہ جیڑھے گلیشیئر ہن او پگھلدے پن تے پاکستان دے وچ پاݨی دی کمی تھی ونڄے، تاں اے پاسیبل ہے کہ پاکستان دے وچ پاݨی دی کمی تھی ونڄے۔ اچھا، ہݨ چھوٹا جیہا پیراگراف اے وی پڑھ گھندوں میں دا کہ تہاݙی انفارمیشن کیتے اے وی ٹھیک ہے۔ The amount of water، یا پاݨی دی مقدار ہے، on the earth is about the same as it was many millions of years ago۔ مطلب ٻہوں سال پہلے جیویں جو پاݨی دی مقدار زمین دے اُتے ہئی، ہݨ وی اتنی ہے۔ It just go round and round۔ اے صرف اور صرف راؤنڈ تھیندی رہ ویندی ہے۔ کہیں ویلے کیڑھی فارم ہے، کہیں ویلے کیڑھی فارم ہے، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں خشک سالی آ ڳئی، کتھاں سیلاب آ ڳیا، کہیں ویلے کتھاں زیادہ تھی ڳیا، کتھاں گھٹ تھی ڳیا۔ It is a sobering thought that some of the molecule of water are tea۔ آہدے اے تساں ہک چیز ݙسیندا پئے ساکوں کہ سم آف مالیکیول، جیڑھے پاݨی دے مالیکیول ہن، تے ٹی یو ڈرینک، جیڑھی تساں چاہ پیندے ہیوے، this morning، ہیں صبح، may have been drunk by an inhabitant of the Mohenjo-daro 4000 year ago or even by a dinosaur much earlier۔ او آہدے جیڑھا تساں اے چاہ پاݨی ہے جیڑھا کوئی پیندو، اے پہلے وی لوگ ایویں پیندے ہن، اے پہلے وی ایویں لوگ پاݨی پیندے رہ ڳئے ہن، اور جتنی وی لوگ ہن یا کوئی جانور ہے، او ایویں پاݨی پیندے ہن، اور اتھوں ری سائیکل تھیندا ہا۔ تاں پاݨی دی مقدار اوویں دی اوویں ہے جیویں پہلے ہئی، لیکن اے تبدیل تھیندی رہ ویندی ہے، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں۔ امید کرینداں کہ تہاکوں اے ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ویڈیو چنڳی لڳی تاں چینل کوں سبسکرائب کر تے بیل آئیکن پریس کر ݙیو۔ ملدے ہیں نویں ویڈیو وچ۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔